السلام علیکم دوستو، پہاڑی پوٹھواری شعر چینل کی سبسکرائب کرو، لائک کرو اور چنگے چنگے پروگرام اس پر تساں سننے ہی ملسن۔ سنگی نے فرمائش کیتی شعر دی، پہلا شعر میں اپنی مرضی مطابق، دوسرا شعر اس نی مرضی۔ آواز آئی۔ کہندا، عشق مسخری دا مڑ نہ سمجھیا توں۔ عشق مسخری دا مڑ نہ سمجھیا توں۔ اے کوئی شہر ہوئے، بازار ہوئے، اس نے ہفتے و فلک تک نظر ماری، اس نے ہفتے و فلک تک نظر ماری، او شان۔ میرے دوستو، صدیق لکھدا کشادہ ڈرائنگ چلا والا مرحوم کہ عشق جڑا سا، جس دے دامن گیر ہویا، اس نوں خاک چ ملا دتا، لیکن زندہ کر دتا۔ آنا آ تینوں میں عشق دی منزل دساں، عشق نے سب توں پہلے کیہڑی گل کیتی؟ عشق مسخری اور مڑ نہ سمجھیا توں۔ بھائی، اے کوئی شہر بازار پکوڑیاں نہیں۔ اور کرایا۔ اس نے ہفتے فلک تک اور نظر ماری، شہنشاہ دیاں عزتاں چھوڑیاں نہیں۔ اس نے رب آل جلیل نوں لٹیا اے، او اس دے جادو وچ قوتاں کوئی تھوڑیاں نہیں، او اس دے پنجے وچ آ کے صدیق سائیاں، او جیڑیاں پھانسیاں۔ جے کر دل اندر اے چاہ ہووے، پھر سفید پوشی نہیں رہنی، کیا ہونا؟ او زندگی ویلیاں وچ تباہ ہووے۔ واہ واہ۔ بدن سڑ سڑ سارا سواہ ہووے، تائیں عاشق زبان دا پتہ لگدا۔ جان جاندی دا بے شک جائے پاویں۔ او عشق دی چمڑی لوائے پاویں۔ پچھے پیا دا سیس کٹائے پاویں۔ او تائیں اچھا دوستا، خالی زبانی جمع تفریقہ تے ضربہ نہ دے، بلکہ عاشق بننے تے جڑے عاشق بننے، او کیا کرنے؟ تیرے وچ ہوئے پردیساں جما لئیے، او حالت پاگل۔ دوستو، اے میرے سنگی نے فرمائش کیتی شعر دی۔ عاشق مرن کولوں پہلے موئے ہوندے۔ عاشق مرن کولوں پہلے موئے ہوندے۔ جن جان ہتھ دھوئے ہوندے۔ کفنی پا کلکوٹ وچ سوئے ہوندے۔ تے قائد اج تک پیر وچ پیر پائے۔ جیہڑے لاندے وا لا کے تروڑدے نی، جیہڑے لاندے لا کے تروڑدے نی، کھانا پٹھیاں نواندے وا مکھ موڑدے نی، ہو کے خار در خاک در چھوڑدے نی، تے مالا مال کر کے وی جیہڑے بیرے توحید وچ پیر پاندے، بھائی جیہڑے بیرے توحید وچ پیر پاندے، نکتہ نہیں صدیق او غیر پاندے۔ جیہڑے بیرے توحید وچ پیر پاندے، نکتہ نہیں صدیق او غیر پاندے۔ عاشق کسے نال کدی نہیں ویر پاندے، او انہاں پانا کی کسے نال ویر پاندے۔ اچھا دوستا، عاشق نی منزل بڑی انوکھی تے بڑی علیحدہ جی۔ مرحوم چراہ والے سائیں صدیق صاحب آئے۔ آ ایک انوکھی جی عاشقاں نی گل دسو۔ او گل کیڑی؟ سجنا عشق دی اوئے جنہاں نماز نہیں تھی۔ او عشق دی جنہاں نماز نہیں تھی، او نہیں جاندے مسیتی تمام دی۔ آکھیا نہ رکوع اے قیام سجود باقی، جئی نیتی سو نیتی تمام زندگی۔ جیہڑے دین لئی اوئے دنیا خرید کردے، اور نہیں چھڈدے پلیتی تمام زندگی۔ پر کیا او عاشق پر کوئی کہنا یہ گل نہیں۔ کہنا زندگی نو سمجھ مہمان کر کے، زندگی نو سمجھ مہمان کر کے، یار عشق جو سمجھنا جان کر کے، یار عشق جو دین ایمان کر کے، اسی تے پوچھیاں نہ وجہ۔ منزل عشق دی وے کٹ با اسلام ہو کے، وطن کر آ جاویں بدنام۔ حلال کر دے، میں تے خیر پا کے۔ آکھیا نام عشق نا جڑا آ، او اگر لیو، تے زبان وچوں اگ نے شعلے نکلنے۔ تے تو کہہ آخنا مالا مال کر دیسی۔ بلکہ آ دسو اس عشق نے کارنامے، اس کیا کیا کیتا۔ ہاں جی۔ آکھیا عشق دیاں اے گلاں کی یار کرنا ہے۔ کئیاں گھراں نا کیتا صفایا عشق ہے۔ کیڑیاں گھراں نا؟ کرن سوہنی نی دید مثال خاطر، کچے گھڑے نے اتے ترایا عشق ہے۔ واہ۔ اوئے رانجھا بلخ ہوئے بخارے دا چودھری سی۔ خاطر ہیر دی مار مکایا عشق۔ دید لیلیٰ دی اوئے حاصل کرن خاطر، خون مجنوں دا احمر سکایا عشق ہے۔ دیساں مہر دا ہتھ فرہاد پھڑ کے، خاطر شیریں سر تے لگایا عشق ہے۔ سسی ہرنی نے پیراں تلے جا بیٹھی، خاطر پنوں نی تھلاں رلایا عشق ہے۔ بھائی انا الحق دا اے کلمہ پڑھا کے شاہ منصور نوں سولی چڑھایا عشق ہے۔ بلھے شاہ جیہیاں اچیاں ہستیاں نوں بل کے کنجری تے ناچ نچایا عشق ہے۔ بڑیاں بڑیاں دولتاں والیاں نوں اے فقیر شاہ فقیر بنایا عشق ہے۔ گل تے آ سکھ فدا جاندی، اوئے اگے یار دے۔ اگلا شعر، عشق دی آواز۔ عشق دی آواز کس طرح ہوئی؟ شرع شریعت دی کڈھ باہر، شرع شریعت دی کڈھ باہر۔ عشق بولیا، بستی حسن چ مینوں بسایا گیا۔ شرع شریعت دی کڈھ باہر، بستی حسن چ مینوں بسایا گیا۔ کدھرے مار زبان کلام دی، جس دی قبر چ مینوں۔